بنت اختي تزوجها لحتى تربي اولادي، وغسلني ولطهري ثبت من قبل ميلادي، واريد جنازتي خفيه بتالي الليل طلعتها. شاهدنا من الكلام، يعني انت تبكي على الحسين، الزهرة بكت على الحسين مثل ما انت تدري الزهرة تدري، لكن انت اذا بكيت على الفاجعة بعد وقوع الفاجعة الزهرة تهز مهد الحسين وهي تبكي عليه، لو لا؟ لأن الأخبار ثابتة، النبي أخبرها. قضت تندب الحسين بشجوه ولأرزاق دمعها مسكوب. بس الذي في كربلاء زجر هضمها ابن فايز، بس الذي في كربلاء زجر هضمها قامت من الدهشة يا شيعة بتحضن بها، وجاها ابو الحسنين وقبلها وضمها، قالها البكى من اليوم لا تتعلمين، ما دام انا موجود محسوبة علي، خلي البكى والنوح لارض الغاضية. لا من رأيت حسين تحت الأعوجية، وعباس اخوك مقطع شماله ويمينه. المصيبة عندما وارى عليها التراب وجلس عند قبرها ينوح ويبكي لكل اجتماع من خليل الفرقة، وكل الذي دون الفراق قليل، وإن افتقاد فاطمة بعد أحمد دليل على أن لا يدوم خليل. وش بعد تقول انت يا ابن عبد المحسن؟ قال قام يحب وسط الدار ويتحسر على الزهرة، واتذكر زمان الراح وحط ايده على صدره، سأل اولاده عن زينب ولانها تنوح بالحجرة، ناداها وفتح باعه وضمها ونزبته باليدين، قالت له عليها البيت مو حشكم يا عيوني، ودني رابت الزهرة اموت هناك خليني، قالها يا نظر عيني مسكت ولا تذويني، ترى انا من كسر ظهري وعني راح نور العين. نادت يا نور العين شيل الباب عن هالدرب، قلبي شلون يتحمل اشوفه وانظر المسمار، هذا الكسر بالعمي وشفت الكسر يا كرار، علينا ماتت الزهراء. بويا اغمرت بعيون المحسن يعتفر يمها، يا بويا انظرت بعيوني بصوت العبد ألمها. عليلة ماتت الزهراء وترجع لي بعد من وين. وزادت البنت على أمها من دارها تسبى إلى شر دار. اللهم صل على محمد وآل محمد.